غسالة النوادر. غسالة النوادر، عقاب صيف بدو خريف. بالمسلط نهارتها حكمت لها تمشي للحمام، بيا صبية شابة حليلتها 3 شهور في تونس بعد ما عدت سنين في فرنسا تقرأ. تلفتت لأمك حورية خديمتها واحدة عزوزة شايحة حطبة حمريتية تكنس تكنس، قالت لها حضر لي تبديلتي، ودارت للعروسي شيفورها قالت له تهزني للحمام مع 5 تروح بيا، صبها في حمام الذهب باب سويقة، باب سويقة حركة شلك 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 شلك، اللي يعرك واللي يقذف واللي يهرول واللي يبرول واللي يعيط واللي يضرب واللي هارب واللي متكي على حيط متصدر ما عنده ما يعمل يتفرج. في القهوة دار الحاج قال له دخل العصافر يا فرخ ركبتي توجع، معروفة ركبة الحاج في باب سويقة كي تنقح عليه الدنيا تزقح. يهبت ريحية وقامت عجاجة السماء غمقت وصفارت وصفارت معاها وجوه النصابة، بيع الغلة لم نصبت وغطى البطيخ والدلاع والرمان، تبعوه الخضارة بكل، وبدات صنادق العوينة والعنب والتفاح والنفاح والموز والأنزاس والمانجا والباباي والأناناس تترسف والخضرة تتخبى. قياس الخير الدلاعة قد هكا. من الأول الشتاء نكتت، ثم بخنست، ثم رشرشت، ثم شرشرت، وإذا بيها عطات السمامة عندها قلول الدريجين وطرشقت المازب وطارت النقر وفاضت القمم وتخلط جاري وخاثر ألوان وأشكال، قراقش عفش تفش زبل قش قش، وديان حاملة زاد مع البطحة من القصبة باب العلوج باب بنات القعادين باب سعدون الحلفاوين يصبوا في العظمة. ملا طعمة، ملا عومة، ملا شيخة. البيقة ظلي بحر، سيدي محرز بحر، سوق الززارة بحر، عين دوارة بحر، نهج الكبدة بحر، منين تدور بحر. كراهب مبقطة، كيران واقفة، حيوت تشرب، حيوت ترخ تتفترش، مخازن سلعها مفردة، يا سميت يا فستق يا بندق يا بوفريوة يا سكنجبير، يا دنيا يا غرامي يا حبة حلاوة، يا نافسة في سبحها هزها هي وأخوها وحموها للاستعجالي، يدفينا في سبات الظلامة وراها حد وقفها، يا عرس بزازة فسدوا بلحت العروس والعروسة ولطلت لهم الصانعة خذت في خطرها، يا 92 شايب وسقهم للزلاز، ويا 7 صبايا في قصبايا يطيح الليل والصياح طالع قبب، وهو عزوزة هزها الواد دخل الكوشة طفاها وخرج يغلي، عرض باب مكتبة مسكر تحم فيه فور، وتخلق على الغزالي والتوحيدي والبيهقي وابن بطوطة والمسعودي والسد، يهز وينفض، وطاح بالمقدمة بدا يتروش يبل ويعرق خلاها عجين، لا منعوا منه لا قدامة لا محدثين لا تاريخ لا جغرافيا لا نحو لا صرف من عدل، رنخهم وخرج. هاي جماي يجي قلع في الزرس يحفر ويغزل، اغتص في دار بسيس ردها بير وماجن، يهدهد في الديار العالية ويتوعد، يوخر ويصدم، ما برد على داه لما برك منهم 6، خلى فيهم الموج يقلب، واتك على حومة انكبها، وعرج على مخزن فيه اجتماع سري حول وجوب مقاومة الفيضانات وحتمية وإعلان حالة الطوارئ، خلاهم يتكلموا وأعطاهم الحس فرتهم. والحاجة على طاولة في قهوته بعيد على البلل يتغبن، قال لهم قلت لكم نعرفها بنت الكلب، وبدا يرحى مع التصيلة والأصيلة واللي فقس واللي رقص واللي حبلت واللي قبلت واللي زغطت واللي بشرت واللي طهر وقرى وورى وعلم وفسر واعتبورس ومسؤولية وبير وشاوش للمهندس اللي كان سبب في حلاق من باب السويق. عشيتها في مطبعة جريدة الأخبار المهجم مع الكاف الخدامة يهربوا في الكيغط بجهد جهيد، غاطسين في الشحم والأحبار لحواجبهم والطرمبة تخدم. عمك صالح الشيف d'atelier منرفز، سي عز الدين المدير المساعد الجديد بعث له نوتة مع الشاوش. آخر تنبيه على الخدامة اللي يخلطوا مخر. لبس مرايات وقراها كان يعقل، قال هذا سي عز الدين كثر على أمي. يحكم في الإدارة بتاعه ما يحكمش في الخدامة، توجين مع المصفية معاه. على تلفيته يلقى المعلم كان تخليوني انتوما لما ردها صباحية ومسائية، خرجوا لي جريدة في الوقت يرحم والديكم. نطبع في 40,000 عدد بفلوسي، نعيش في 200 عائلة، عندي 12,000 مشترك، تحبوني نهديهم الجرايد الآخرين؟ لولا حبي في الصحافة راني سلمت فيكم. من دخلت بيا عرضتها مولاة الحمام، تعقلتها عقلتها، رحمت على ميمتها وبستها من رقبتها، فشت لها في المقصورة، تعقلتها عقلتها، فرغت لها مرفع، بستها من رقبتها، ندت لها الحارزة حارزة بوشمتها، نزعت الطفلة لبست قبقاب وهبطت، الحارزة سابقتها، شقت بيت البارد بيت الوسط، دغري البيت السخون، قعدت جهة النحاسة، سخنت عرقت، تكمساتها الحارزة، نفخت لها قطنة بماء الورد، لبخت لها عينيها ومسدتها، يمسدني تبع لي مفاصلي، انزلي على ظهري، مسد لي صوابع ساقية، طيب كيس اتلي لي راسي بالطفل، زيدني طلي اخرى، عايش اختي عايش اختي. تشليله نشفت تبشكرت وخرجت حمراء غبرة تفور عروسة. صح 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 صح. تمدت في المقصورة، جابوا لها جازوزة، بردت كحلت سوكت حمرت، قلمت ظوافرها، حصرت حواجبها، قامت مشتت وبدلت وخرجت عروسة. صح صح صح. صحة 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 صحة. في السقيفة متاع الحمام تسخيل العروس يستنى فيها. خدمة 5 تجي تروح بيا، 5 ودرج، 5:04، 5:30 ما جاهاش. قلقت فتت نكست جات في سيدي محرز المال الركبة باتت. وقتها العروسي محصور في مخزن باب جديد يركز لها في الديمين. شنو باب سويقة فيها الطقس هذايا يا خويا تستنى. 6 جات وتروح ما فالوش، على غالب ما عندهاش معايا زهر. بيا خرجت تتعفس ويا ريتها ما خرجت. هبطت من نهج الباشا شارع ببنات مسكر، ترجع للحمام العروسي باقي ما رجعش فين باش نلقاها انا هالكلب. تعودت ترجع ساقيها تقطعت تفركس في منفذي، خرج على باب الخضراء ولا باب بحر هذاك اش تعرف. تعودت ترجع نهج الباشا نهج غرنوطه نهج سيدي بوسعيد، تلقى روحها من اول جديد في شارع باب بنات مسكر، ترجع تدخل نهج قاع المزود تخرج منه تلقى روحها من اول جديد في شارع باب بنات رايحة شهالوحله. هي راجعه وتاخذها يدها وثقه تطلق في الصرب، واحد متعدي في سته فوق راسه يلقفها قال هذه عيشه وتعدى. تعاود ترجع من لونها اللي تعدت منهم الكل، نهج الباشا نهج غرنوطه نهج سيدي بوسعيد، متراكم في الوجوه المكشبره وشعورات الملبده، ملطلطه تتقذرف وصبتها في يدها، تهرول من المسرب المسرب، واذا بها تلقى روحها من اول جديد في رحيبه سيدي جبالي وهلي المحا. اهلا بالزين. شافها ماشية جاية قدام حانوته 5 ولا 6 مرات من فم الباب نادالها، بنيتي ادخل تستر كي تهفت الشتاء اخرج. هالشخطوره تقوم وتغطس في الطباعي يا محمد، مرنخه ملطلطه لحمتها ظاهره يتكشف عليها الحافي راسه. تقول لي انس ولا جن منين خرجت؟ هذا نهار بتاع حمام. نهدت وحكت له حكايتها، من بعد قالت له شنو انت نجاره؟ قال لها لا خراط. وسكت. الحانوت قد الحكة، قاعتها مجيره في وسط قاعدها وراها مخرطه، في تركينة حزمات حطب مرتبين، عواد تفلة زيتون وزعف، في تركنة أخرى لوحة فوق زوز يجورات عليها مبارد مرابع شفرات كراسح سروج كيخ تحرش وفنجال ساق حمام فيها عقاب قهوة. قالت له شو معناتها خرات؟ قال لها خدمة ما عادش تعيش. وسكت. الجزينوني طرف الحيط مزين بتصاور للسد ابوه على اخوه، محمد نجيب، جمال عبد الناصر، سيلا حبيب، سعد زغلول، حبيب ثامر، نعيم عاكف، الكعبة، الجامع الأقصى، طيب المهيري وبنته، المنجي سليم وحده، محمد الخامس، منصف بي، سبعة الحية تميم بن عبد الله، علي بن عياد الله يرحمه، علي الرياحي، ستالين. قالها عقلت وذاك خويا مع التوفاريتش ستالين يحكيوا عليه بعث ايش 20 مليون للفينجا في سيبيريا. سكت. وفي الصدر تصويرة كبيرة شبيب غالي شعر ركحة الفريزي ممشوط التالي يلمع. قالت له شكون هذا؟ قال هذاك أنا عام 6 عند أدمو. قالت له تصويرة عرسك؟ قال لها لا 96 سنة تبارك الله ومازلت لك عازب. مضحك. طلع راسه اشتاها فتت. قالها بنيتي هات نشيعك. رماه برنوسه فوق كبوسه وكسر فردة الحانوت. قال له ما تسكرهاش. قال عليها حجاب وسكت. هيا بنيتي تبعني تبعني. دخل بيها زناقي ونهوجات، شق بيها برور وبحور، لا تعرف روحها لا في يقظة لا في منام. وصلها الباب سعدون، اتلفتت الأرض كانت له بلاعة. وضحك. في دار يوسف أمك حورية العزوزة الشايحة الحطبة تكنس والتليفون ضرب. هزت تلقاه يوسف عسلامة شنو أحوالك لاباس بيا روحتشي؟ قالت له لا. علق. الشتا مازالت تنزل خيتين من سماء والضوء هرب على الحومة الكل 7 وبيا مازالت ما روحتش من الحمام. أمك حورية الدادي دخلت فيها غولة. شعلت شمعة وحطت كرسي قعدت تستنى. بعد مدة اشتغلت بخنس هي هكا وتسمع في حس كرهبة قدام الدار. دخلت بيا تسخط وتنخط فين هاك الكلب باش ما جانيش، لوحت الصر نتاع الحمام شفايفها زرق نيلة عينيها جمر، سلتت الجوب نحت الشميزات لوحتهم على الدربوز وطلعت دخلت تحت الدوش. ام حورية هزت حاجب هبطت حاجب، لقطت الحويجات قطعه قطعه حطتهم في الصل ورجعت قعدت على كرسيها. ربيع ساعة وتسمع في الحثله وراها. تلفتت تلقى العروسي مقرنص يديه محمى باش حمل كرهبه يذوبوا. قال لها الاخرى جات من غير ما كلمته، قالت له الفوق. هز كرسي من بحذا الفريجيدير حطه جهة الشوفاج، نحى في ست وقعد. قال لها زيد كحر لي مليح، اش تحبني نعمل لها؟ مشيت لها الحمام قالوا لي تكشف على نساء الخلق. مشينا الفلوكة انا ساعدنيش نخدم الخدمة، انا ما نخدمش مع زوز معامل. زيد قردح لي مليح. برا مشي قول لها هكا قاعد في قهوة يقمر. سباتو ضربو نحاه على تلفيته يلقاها قدامه. اهلا على سلامتك. ودارت لام حورية قالت لها اخرج خلينا وحدنا. قالت لها ما تنساش باش تاخذ دواء. اخرج ما يهمكش. خرجت كنس باش تلبدلهم في بقعة عز. زالت كيف خرجت من بانوها تفور زنودها وفاراتها عرقانين ملفوفة في البشكير، والعروس مرنخ في ست وأعصرها تتعصر. قلت لك أهلا على سلامتك سي العروسي. يسلمك. هي هكا جاوب، كيف يسلموا عليك تعلم جاوب. جيتك لبيرا هكا. خرجت مع 4:30 من الجريدة، جبت على باب الزيرة آخر لقيتها عايمة. كراهب تبقدت أنا والكرهبة والله نص ساعة. أغسل يدي، أغسلك الحال نص ساعة وأنا نباعول فيه. حبيتش تخدم لي وليت هبطت على السقاية. جيتك الحمام قالوا لي روحت وليت خطفت روحي هوني. نقول لك اللي مش مني ونرجع نتلهب بالكرهبة.